راديو إرنا راديو إرنا كاب كتما باريس محلالة في إرتوران غازت إنياتا زدالو نتسا راديو سلام كبرى سمعتنا لومي عربي حموشت لقاتيت كلتشان عسران حدنيو زينان على المسنوق سعركين تقطعتيلو كغربيو سناي مكتال أبناي لومي أرستازينا دما إرترا سراويتا كاب تقراي بزغلطة كتسحب أمريكا تصويعا منغست إثيوبيا نسراويت إرترا كاب تقراي نموتسا عقمي يبولن كبل جيزياوي أم محداري كل تقراي قليسو مرحتي فرنسان جرمانن قداماي منستر إثيوبيا ناب تقراي سبعو حاجز كبتسحن غازيت أنياتات كأتو كفكدن تصويعهم مقام حدش منغ السودان تناويحو هذه إذاعة إرنا ناب زرزر زينا مسن نسجر دما منغست إثيوبيا نسراويت إرترا كاب تقراي نموتسا عقمي يبولن كبل جيزياوي أم محداري كلل تقراي دكتور مولو نقا قليسو نسو نزز قلتسه زحلفه قنيات مس محبرسب يونيفرسيتي مقله ابز كايدو زرب كوينو سراويت إرترا كاب تقراي يوصا ابزبل نز قربه حتو ابز ملسلو اوانيو اقدمون ازازنايتي اب كل تقراي زركب سراويت إثيوبيا جنرال بلايسيوم مسز بي كتما مقله ابز جبرو زررب سراويت إرترا ناب تقراي بعلو كم زاتون ازدما كم ازاز متن ازيو حما كم سمعون مغلاصو ايرسعن بقداماي منستر ابي احمد زتمززه جيزياوي ام محداري كل تقراي نتي كاب محبرسب يونيفرسيتي مقله سمع زنبره تقاموتات ملاش ابزهبلو دما انت دليخم كيدو نابتي مخته تبلو زلهم قالس تتصنبرو كبلون تزاريبيو منغس إثيوبيا اب كل تقراي نزلو سرايت إرترا كقوصاصر يخون كاب تخلل نخوصو كجدد عقمي كم زيبلو حزب إثيوبياون ان نصرلو يمص كم زلو اب محبراو ميدياتات زوح زلو ملختات يرد قال كفال نايتي جيزاوي محداري نم حبرسب يونيفرسيتي زهبو ملاش سيعبو كغربيو سراطا يكون ينو يونيفرسيتي يهنا بحساب ما من على بش بحساب ايه شباب لما بحساب ችግር ነበር አሁን የተናገረ አዎ እና ልጨርስ እና ምንድነው ስርዓታ ለዚያ ስርዓታ እዚህ ያላችሁ እንደዚህ ሳይሆን መውጣት ያላችሁ መውጣት ነው መምታችሁ እዚህ ወደ ግን መረበሽ መጮህ የሚያዳምጣችሁ የለም። ይህ ሆነ አለበት ዝም ብሎ ላይላዩ በማለት እናንተ እንደም ጀግና ከሆነ ሜል ነው እዛ መዋጋት ሲዶ መዋጋት አው መመከት መኸተን ዝባል መመከት ትሎ ዘለኹም ናይ ኤርትራ ሓይሉን ዝዓብቱ የለን ክሳብ መቐለ ኣብዚ ኻቱ ይነሪ ኣብዚ ኻቱ መቐለ ልዳመስ መቐለ ናብዚ መቕኣቱ ድሕና ስለ ዝመፃና እዩ ድሕድ መቐለ قدام الفور أبزين كوماندا تزيعتو مكلاخ حتى زيحزو فدرال بوليس زي مسحتيون زخم زي النجر ناتو فريسي حي يله ماتيوم قال اتيوم هو اتيوم اذا قمنا واحد تاو حليفوس ما قال نخاتو احنا وصلنا ابزي وقرا خلطوا له بخدي شكل منقسون شكل وي بعد من قبل يخرب ويكواقعي تتواقع عميون أزي كتسمعوا تصنحكم بقدامي منستر أبي أحمد استمززه جيزاوي محداري كل التقراي مولو نقا محبرسب يونيفرسيتي مقله نزل علو حتوتات تقامون كابزهبو قال كفال ملاشينيرو أزي كم زيلون كلو إرترا سراويتا كاب تقراي بزغلطة كتسحب أمريكا تصويعا من محضر بايدن سراويت إرترا تقراي كبير مكاسب أو مسلات كم فتسمه زرقاقت مرتوعتات مهلاو بمتكاس اتمنقستي بزغلطة كوتس كم تصوعه إمباسي أمريكا كاب اسمراه الرقاقيتو مرحتي فرنسان جرمانن قداماي منستر إثيوبيا أبي أحمد ناب تقراي سبعو حجز كبتسحن غازيطنياتات بزعبا ابتي كلل زلو كونتات صبصاب نمقراب كأتو كفقدلو من تصويعهم بريزيدنت فرنساي مانويل ماكرونن چانسلر جرمن أنجلا ميركلن بوبوغانوم مستي قداماي منستر ابزكايدو ناي تليفون زربيوم نز تصويع تقريبهم
እዞም መራሕቲ ናብቲ ቀዳማይ ሚኒስተር ጻውዒት ዛረቡ ሚኒስተር ጉዳያት ወጻኢ ፊንላንድ ፔካ ሃቪስቶ ዝመርሖ ፍሉይ ልኡኽ ሕብረት ኤውሮጳ ብዛዕባ ህልው ኩነታት ትግራይ ንምዝታይ ናብ ኢትዮጵያ ከምርሕ ኣብ ዝቀራረበሉ ዘሎ እዋን እዩ ኣብ ርእሲ እዚ ፈረንሳ ትርከበን ኣባላት ባይቶ ጸጥታ ብዛዕባ ኩነታት ትግራይ ብዝምልከት ብቅድሚ ትማሊ ዕጹው ዘተ ከም ዘካየዳ ተፈሊጡሎ ሕብረት ኤውሮጳ ምዚ ኣብ ትግራይ ተኸሲቱ ዘሎ ኩነታት ብዝተሓሓዝ ንኢትዮጵያ መዲቦ ዝነበረ ልዕሊ 80 ሚልዮን ዩሮ ፊናንሳዊ ሓገዝ ከደስክሎ ምውሳኑ ይዝከር ብፍላይ መንግስቲ ፈረንሳ ምስ ቀዳማይ ሚኒስተር አብይ አሕመድ ዝኸተሞ ምህናጽ ሓይሊ ባሕርን ምምዕባል ሓይሊ ኣየርን ዝርከቦ ዝተፈላለየ ወተሃደራዊ ውዕላት ንከደስክል ወይ ድማ ክስርዝ ብኣባላት ባይቶ ጸቕጢ ክግበረሉ ከም ዝኽእል ዲፕሎማስያውን ምንጭታት ይምቱ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣብ ስዊዘርላንድ ዝርከቡ ኣማይት ኤርትራውያን ኣብ ከተማ ጀኔቫ ብምትእኽኻብ ሰራዊት ኤርትራ ኣብ ትግራይ ብምእታው ንዝፈጸሞ መጥቃዕታት ምኹናን እቲ ሰራዊት ካብ ትግራይ ክስሕብ ዝጽውዕ ሰላማዊ ሰልፊ ኣካይዶም نتمال حموس 4 لكاتيت كقوم زنبرو حدش منجز السودان كساب زمت سمون كم تناوحه مجلسي مشاركة مسجاجر بايتو السودان أفليتو مشاركة مسجاجر بايتو السودان بربع 3 لكاتيت بابون برلو على بايتو جنرال عبد الفتاح البرهان تمرحو دحر زكايدو أخبايو مقام حدش منجستي كنا وحوسينو بمسرتي أب 3 كمتي كل تشن عسران أب جوبا استبت حسممع أب 3 حساس زغمه مشاركة مسجاجر بايتو السودان أب 4 لكاتيت كل تشن عسران حدن لو على بايتو حدشتي أبلات كابينة منسترات كهلو يتقلب كابينة منسترات بملأت مسقومة زمت سمون حدش منجز السودان كمسرت مغانو مجلسي نايت بايتو يملكت درون كاب كل نتن أب جوبا أبستخايد سمع استرخبا سلفتاتن ودباتن استوكلو 25 كابينة منسترات كم زترقحو زحبرت أفنيا نايت بايتو ميريام الصادق المهدي حانت ناي منستر صفحقنا توسخ من مخار سلازدليا جناسب كم زي ترق حلات غيسا السودان دحر مودا أسرعت بشر ناب ديمقراطية نمسجر عم مسرح كوانتلا بوتهدراوين وجنات سلطان مبعث زنبالتات الرأس لزلو تهاجر أبك أرانا من قدي كم زلا يزجلز كبرات سمعتي زينات فتسيم الله كتسيلو على المسنوق سعر كيك سعبيو حجون مكتالكم كتسيلو عدمينايو راديو إيرنا راديو إيرنا كاب كتما باريس محلالف في إرتوران غازت إنياتا زدالو نتا راديو علال مسنوق سعر كيك نقصه زيت استارره كامچا تخدينو دارغاري ايوس لزي فلت انتاي دا هذا كامچا خالومس بلكو نتا عمصاصا زي طفه ابزبانو زنبرت كامچا نراخو غسغاس يخت مسل لي خدي خدا ولا مصر ارغديف كيو أبي لي قمت أبدأ عنده ليكم كان بلني أنها تقرماء دوسي بناي فحم في روزي السرر كوي قد لقى بين إلكتريسيتي غسرت بين لقى أنس أبزع عدي ضغمات نسغا وننقو عبد عن متاكا أنا لو تغمتي قال لي ما عدتك كابز حد وتي ناس بكا كم زمنا يوجه قد قورنا لهم إلو سحقه أبزع عدمو ما استغمت نيركا نسغا ولا حجون أبا حنتي أبا مرغاز اللها قريقة تنبر زلغا أبا حنتي ፍጹም መንግስቲ ዘለዋ ኣብ ህዋት ትርከብ ሃገር እንዲኻ ትቕመጥ ረሲዕካ ዲኻ ማጂ መንግስትና መብራህቲ ትፍኢ ወዲኻ ትብለን ትፊትን ዘለኻ መን ዲዳ ትፍኢዎ ውልቀ ሰባት ድዮም ሓይሊ ኤሌክትሪክ ውልቀ ሰባት እንኳ ኣይወነንዎ ትብል ነርካ እሞ قال لي تكنيكا وتصقم قاتلوا مين زخون نمبر من قلت دا حتى سكت زرب أبقى ترات كي ترى فينديو ساعات إلكتريك زي تحتاج زرلو
ውልቀ ሰባት ዝኾኑ ግና ኣብ ገጠራት ምዝርጋሕ ኣይመገደሶምን ስለምንታይ እዩ ዘይግድሶም ንሳቶም ዳ ናይ መኽሰቦም ጥራሕ ኮይም ካስቡ እንታይ እሞ ፀገም ኣለዎ ንመኽሰቦም ተሓሰቡ ሕራይ ድሓን ምእንቲ መኽሰቦም ኢሎም እሞ ዋላ ናብ ገጠራት ክኸዱ ክእሉ እንዲዮም ኣታኸም ይኮነን መኽሰብ ዝደሊ ሰብ ኣብዛ ከተማ ጥራይ ይሕል ክስክስ ክብል ኣብዚ ትካላት ኣለዋ ንዓወትን ጥራይ ማሃቡ ነይሮም ዝያዳ ክኸስቡ ድማ ኣገልግሎቶም መስፍሕዎ ሓቂ ንገንዘቦም ኢሎም ዶ ከምኡ ዳም ግበርዎ እዮም ግና እቲ ህዝቢ ውፃእ በቲ ካብቲ ህዝቢ ዝረኽብዎ ገንዘብ ገይሮም ኮይም ኣገልግሎቶም ከስፍሑ ምስ መዛይዙ ኢሉ ጠመተኒ መንግስት እንተኾይኑ ኸ እንታይ ይገብር መንግስቲ ዳ ብመኽሰብ ክሰርሕ ዘለኸዮ መንግስቲ እኮ ወሃቢ ኣገልግሎት እዩ በለነ ድማ እናተገረመ እሞ ነቲ ኣገልግሎታት ካብ ገንዘብና ደይኮኑን ዝገብርዎ ንኻ ግና እንታይ ገንዘብ ኣለካ 10 ግዜ ገንዘበይ ትብል ኣልሜኖቶም ዶላራት ዘብስሱ ዘለውስ ከምኡ እንተበሉስ ሓቆም ንስኻ ግን ደሞዝካ እኳ ንዓኻ ዘይኣኽልሲ ንመንግስቲ ከፊልዮ ወላ ናቢልዮ ትብል ቁሩባ ስሓኩ ግበር ኢሉኒ ንነብሱ ከስሕቃ ፈተነ ዝብሎ ጠፊኡኒ ንገለ ደቓይቕ ዝኸውን ግዜ ታዕገትኩ እንተዘይሓዲኤ መልሲ ከም ዘይስርዓለይ ዘኪረ ተረጋጋእኩ ደሞዘይ እንተውሒዱ እሞ ንዓይ ዲኻ ተናእሰኒ ምኒ ኣስ ኮነስ እዚ ውድዓዊ ኩነታትና ክንፈልጥ ኣገዳሲ እዩ ኖ ንሕናሲ ካበይ ጀሚርካ ማለት እዩ ኖ ዓቕምና ድሉት እዩ እዛ ሃገር ገንዘብ ይብላ ንሕና ከዓ ደሞዝ ይብልናን ካብ ዘይብልና ከዓ ከመይ ጌርና ኢና ንመንግስቲ ክንከፍሎ ስለዚ ሲ ከፊልናዮ ዋላ ቀረፅና ዶ ዋላ ግብርና እናበልና ሓፍሓፍሲ ሰቂልካ ኣብ ጥራሕ ጎልጎል ተርዓርዒ ኖ ኢሉ ተመሳኸነለይ ቅጭ ብዘምፃኣለይ ትሕሶ ኣውራዳ ቶም ደሞዝ ተኸሊእና ዘለና እንዲና ሓፍሓፍ ክንብል ዘለና መንግስቲ በታ ዘላቶ ከፍል ኮዩ ዘሎ ሕሰቦ እስኪ ነዚ ኩሉ ሰራሕተኛ መንግስቲ ካበይ ኣምፅኡ የኸፍለሎ መንግስትና እዚ እኳ ሓያል ኮይኑ እምበር እዚ መንግስቲ እዚ እኮ ክንደይ ወፃኢታት እዩ ዘለዎ እዞም ናይ ደገ ግና ካብ መንግስትና ዝፅበ ይኩን ነታ ዝፀዓዱላ ሒዞም እዮም ዝመፅእ ዘለዉ ንሳቶም እኳ ገንዘብና ዘይበሉስ ንሕና ዳ ዘይካብቲ ካብኣቶም ዝረኽቦ ዘሎ እዩ ዝኸፍለና ዘሎ ብዝብል ዘረባ ድማ ክርምሰና ሃቀነ ናብታ ካብ ምጭው ጠመትኩ እሞ ከኣምኖ ከም ዘይብለይ ዘከርኩ ከም በዓል ንጉሰ ነቲ ዝጨፍለቖም መሊሶም ዘምልኹ ዓይነት ከይከውን ብውሽጠይ ጸለኹ እናሓንሳእ ነቲ ዝገብረና እናስተብሃልኩ መንግስትና ኣብ ሃገርካ ምቕማጥ ከም ሓጢኣት ርእዮ ከይከውን እጠራጠር ገንዘብ ከነምፅእ ከም ዘይንኽእል ገይሮም ተመሊሶም በቲ ገንዘብ ዘይምምጻእና ይነቕፉናን የጥቅዑናን ኣብ እዝኒ ንጉሰ ከማርር ኣይደለኹን ንጉሰ እውን ምስቲ ውዓሉ ደኣሉ ሲኢኑ እምበር ከም ኩላትና ግዳዩ ንጉሰ
ከምታ መንግስትኻ ክትኮና ዝደልየካ ኮንከ ኢኻ ትነብር ዘለኻ ዳርጋ ኩሎም መንግስታት ድማ ከምኻ ዓይነት ዜጋ እዮም ዝመርፁ ግን ኣብ ካልእ ዓለም መንግስቲ ዘይኮነ ዜጋታቱ ዝመርፅሲ ዜጋታት እዮም መንግስቶም ዝመርፁ ነቶም መንግስታት ድማ ንሳቶም ከም ዝደልይዎም ክኾኑ እምበር ከም ድላዮም ክገብርዎም ኣይፍቅድሎምን ካልእ ዝትረፍ ኣእምሮኦም ኣይግዝእሎምን እዮም መንግስቲ የናብረኒ ኣሎ ከፍ ኢሉኒ ዶ ዋላ እኽሊ ዓዲሉኒ ዝብል ርሙስ ኣተሓሳስባ ግደፎ ባዕልኻ ክትናበር እትኽእል እኹል ሰብ ምዃንካ ሓይሊ እውን ከም ዘለካ ዘከር በልክዎ ቁሩብ ሓይሊ ግብር ኣቢለ ናይ ባዕል ንስኻ ዝገርመኒቲ መንግስቲ ዝኩሉ በዓል ሕርጊጎ ተኺሉ ናብ ኩሉ ገጠራት ኤሌክትሪሲቲ ክዝርግሕ ከሎ ወላ ሓንቲ ዘይንኣድኩምሲ ሕጂ ኤሌክትሪሲቲ የቋርፅ ኣሎ እናበልኩም ክንዲ ዝኽትዕዘምዝሙስ እንታይ ይበሃል እንታይ ናይ ዝገበረ ኢና ንመንግስቲ ክንእዶ ክትሰምዐኒ ፀናሕከ እንድኻ ዝኽብለካ ፀናሕኩ ዓበይቲ መደባትካ ተኺልካ ዝግበር ድመሲልካ ተኺልካ ዝግበርሲ ይኮነን መንግስትና እውን እኮ ስኺሉ ዓይነት ኣይኮነን ግናስ በቢ ዝገበሮ እናንኣድናዮ ዘዘጉደሎ ድማ እናማኻነናሉ ክንነብር ኣይኮናን ነቲ ህንፀት ዝበሃል ኩሉ ነፃ እንተዝገድፎ እኳ ብገንዘብ እናተማዘዘ ናብ ኩሉም ተባፅሐ መንግስትኻ እኳ ንዓና ገንዘብ ተልዩ እዩ ኩሉ ባዕለይ ክገብሮ እየ ንዓይ ጥራይ ኣምልኹ ዝብለና ዘሎ እምበር እቲ መስርሕ ቀሊል እዩ ክሰርሓ ዝደልያ ትካላት መፃ ኣገልግሎት ሂበን ድማ ገንዘብ ይኽፈላ ንሕና ድማ ናይ ዝኸፈልናሎ ኣገልግሎት ንረክብ ገንዘብ ክንረክብ ድማ ንሰርሕ መንግስቲ ድማ ተወዳደርቲ ትካላት እናጫረተ ፈቓድ ይህብ እቲ ኣምልኹን እዩ ዝብል መንግስቲ ከዓ ኣገልጋሊናን መሻርክትናን ይኸውን ሰይኮቲ ዓድማ ሓዲርካ እያ ኣይሚል መቸም ዓቕሚ ከይተነኣእስን ይኸ ንስኻ እኳ ኣብዘን ምዕራባውያን ሃገራት ድሓን መኸድካ ኣብዚ ግና ምስ ሰብካን መንግስትኻ እናተመሳሰልካ ምንበር ኣብ ሃገሮም ንዘየንብሩ ክንድዮም ዞም ምዕራባውያን ፅቕ ኢሎም ፀልዮም ኣኺ ኢሉኒ ሰሓቐ ኣነ እውን እናሰሓቕኩ እሞ መብራህቲ እውን ናይ ምዕራባውያን እዩ ኢሎም እዮም ዝኸርኡና ዘለዉ በልክዎ ምን እዩ ተፅቡቕ ናይ ምዕራባውያን ጥራይ ዝበለካ በለኒ ካብ ሰሓቕ ናፃ ኮይኑ ድሮን ዝበሎ ረሲዕዎ ኢለ ሰሓቕኩ ከይሰሓቐ ተጸቢዩኒ ድማ ዘረባ ወሰኸ እንስኻ ካብ መንግስቲ ንላዕሊ ኣብ ሓይሊ ገንዘብ ኢኻ ክትኣማምን ዓቀይ ከምቲ ቐሚጥካዮ ዘለኻ ዘይኮነስ ሰሪሐ ብግቡእ ክኽፈል ብገንዘበይ ድማ ዝግባእኒ ኣገልግሎት ክረክብ እየ ዝደሊ ንስኻ በዓል ገንዘብ ኮንካ ከም ድላይካ ኣገልግሎት ክትረክብ
تزيبلو أقلقلوت تحرمو يقلي لها نسو دا قفي حرس انديو انت عينة أقلقلوتي تبل زلقا نا حكمنا ويسي زبل عنز ستان ويس كمزي سيئنا يزلنا مبراتي بزغنا اتغفر زغير المية فري كابت الترغبة دما كم يجير كانتي زي كيل تحقزهم تحسولو دقاقه اللي ما نقول ندكيو عينتا تحساس واقنا هيرداننيو نعقلا مني زيت كيك دقا انك حلفتنا يسمعك نحلنا الدقم والغنيرو أتاسب بجنزب ترى يكون ينبر كذا عايز حرف الناس تتصمم مقرويو زنزر ترى غاتف سلا تتصمم نديو زغلو تاني تزلو إلو دما كفرارهنن كارد أنن فتنا كلكم بجنزب يزغبار إلى ماليسان بجنزب ملسكوا كلا صغير كيقة كن كيد دا كيد سلمتي شمع جزينا جزان عن عتو إلوني أبجبو جنزب نفتشه قريف غداء